جی بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم، میں نعمان مغل اور تساں تکی رہے ہو اپنا فیملی یوٹیوب چینل نعمان مغل آفیشل۔ امید کرنا ٹھیک ٹھاک ہوسو، خیریت نال ہوسو اور اللہ نے حفظ و امان چ ہوسو۔ جناب نال مسز بھی اج موجود ہیں۔ سو اج فرسٹ ولاگ ہے جس وچ مسز سامنے ہیں، ٹھیک ہے۔ اج جناب ماشاءاللہ 2024 نی پہلی تاریخ ہے جناب۔ تے ماشاءاللہ اساں اج آئے ساں جی، مطلب کوٹلی آئے ساں گلہار شریف دربار پر، ٹھیک ہے۔ سو اساں ولاگ وغیرہ بنایا، سو بھیناں بھرا کافی پسند کیتا۔ تے انساں آخیا کہ جلنا وے اتھے پھرنے ترنے واسطے۔ انساں کی جگہ یاد سی کیڑی آلا؟ تتا پانی۔ تتا پانی۔ جناب، انساں آخیا کہ تتا پانی جساں۔ میں ٹھیک ہے، اتھوں تے نزدیک ہی ہے کوٹلی تو۔ تے سو ساڑا فرسٹ ٹرپ ہے جناب، کشمیر نی طرف۔ کوٹلی تک آئے، لیکن کوٹلی تو اگے اساں اجے گئے کوئی نہ۔ اساں نی تیاری ہے، لیکن سردی یقین منسو بہت زیادہ ہے کوٹلی وی۔ تے اج جساں پھر تتا پانی۔ تتا پانی۔ جناب، اس ٹائم جی اساں موجود ہاں، ماشاءاللہ، جگہ تکی سو پچھانی تے گئے ہوسو۔ کوٹلی تو اساں تھوڑے نیچے آئے ہاں، اس جگہ کی آخنے جناب ککنی بگا۔ ٹھیک ہے، ماشاءاللہ بڑی خوبصورت جگہ ہے۔ تو بیک گراؤنڈ، سائیڈ پہاڑ بڑے خوبصورت، اپنے ولاگ نا سٹارٹ کیتا ہے۔ تے اساں اج بائی روڈ دساں بھیناں بھراواں کی۔ جی۔ تتا پانی تک انشاءاللہ تساں دساں، بڑے خوبصورت خوبصورت مٹی نے گھر وی انشاءاللہ او وی دساں۔ سو بیگم نی خواہش وی جیڑی ہے او وی پوری ہوئی جاسی۔ تے باقی جناب میں آنا ہن ٹائم نہ ضائع کراں، تے جلاں۔ جلاں؟ جی۔ چلو پھر اج نا ولاگ شروع کریں پہلے۔ تو سارے بھیناں بھراواں کی ریکویسٹ ہے کہ ساڑے چینل نا سبسکرائب کرو اور شروع کرنے اج انٹرسٹنگ ولاگ۔ ماشاءاللہ تکی سکنے ہو، پانی چلی رہیا اور ماشاءاللہ دیکھو کتنی خوبصورت جگہ ہے ماشاءاللہ۔ تے پھر ہن اساں ریڈی ہوئی گئے، ہن نکلنے آں تتا پانی واسطے، ٹھیک ہے۔ تے وی کوٹ شوٹ لائی دے، ٹھنڈ ہے کافی جی۔ اور ماشاءاللہ بیک گراؤنڈ بہت پسند آیا، پہلے بھی ایک دفعہ آئی ساں اور ماشاءاللہ بہت اچھی جگہ لگی سی۔ پھر میں انہاں کی فرمائش کیتی ہے، پھر مکی جلو تتا پانی۔ چلو، جلنے آں نا پھر اج۔ جی، جی۔ اتنا سوہنا علاقہ ہے، اس علاقے کی آخنے ریاں شریف۔ ریاں شریف۔ ریاں شریف۔ اتھا اوپر دربار بھی ہے ایک۔ اچھا، اچھا۔ دربار ہے نا، ریاں شریف دربار۔ اچھا، اچھا، ماشاءاللہ۔ روڈ تکو نا، ساری کچی۔ خستہ حال ہوئی۔ رستے کتنے عجیب ہیں ویسے۔ جی۔ یہ دیکھو روڈ۔ اچھا جی جناب، اساں کی پھر ایک جگہ بہت اچھی لگی اور اساں اتھے رکی گئے ہیں۔ اے تتا پانی نے کول اساں پہنچنے آلے آں۔ میں انساں کی آخیا، میں ہن ولاگ بناؤ آپوں، ٹھیک ہے؟ تے دسو نا ماشاءاللہ۔ اے نیچے دریا گزری گیا ماشاءاللہ۔ او ماشاءاللہ۔ اے کوٹلی دریا نہیں جانا۔ جی۔ دریائے پونچھ، اے دریائے پونچھ ہے سارا۔ ماشاءاللہ، تھوڑا جہا اگے اچھنا اور نیچے مارو کیمرہ، کتنا سوہنا ہے۔ پتہ کیا ہے، جس ٹائم بارش ہونی ہے نا، جی، جی۔ اس ٹائم کیا ہونا؟ جی۔ اس ٹائم پانی ایاں رنگ چینج کری اوڑنا۔ اچھا، اچھا۔ بارشاں جے کوئی نہیں ہوئیاں، تکو پانی بالکل بلو بلو ہے، بلو تے وائٹ۔ ماشاءاللہ۔ ہن تھوڑی دیر تک اساں جیڑا نا پہنچنے۔ پانی پہنچی جاساں۔ او، اتھے تے جیپاں چلنیاں۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے جیپاں انہاں روڈاں کامیاب ہیں۔ اچھا۔ 4x4۔ رستے کافی خراب ہیں نا، تے انہاں سڑکاں پر ہن جیپاں چلنیاں۔ اچھا، اچھا۔ من کڑا سنائی سے ماشاءاللہ بنتے ہیں نا۔ ہاں، اساں بھی نا بیٹی نے گھر۔ ہاں، انشاءاللہ۔ اچھا جی جناب، تھوڑا سفر کردے اساں اگے آئے ہاں، ٹھیک ہے، تے اساں رکے ہاں۔ انساں؟ جی، جی۔ کیسا لگی رہیا؟ ماشاءاللہ، بہت اچھا لگی۔ ماشاءاللہ، میں تے کئی دفعہ ادھر آیا ہاں اس جگہ پر تتا پانی، لیکن بیگم فرسٹ ٹائم۔ فرسٹ ٹائم۔ فرسٹ ٹائم۔ ماشاءاللہ، اے نیچے تکو۔ یہ پل ہے نا ڈڈیال والی سائیڈ پہ، یہ تھلہ لاٹ جدھر اساں گئے۔ یہ تھلہ لاٹ اساں گئے ساں، وہ بھی کوٹلی نا بڑا خوبصورت گراں ہے، ادھر بھی یہ جیسا پل سی۔ جی۔ یہ بھی تکو۔ تو نیچے دریا گزری رہیا اور ماشاءاللہ یہ علاقہ بڑا خوبصورت ہے۔ اساں علاقہ تکنے مرے، پلس پہاڑ تکنے مرے، رکے ہیں اساں۔ بیگم صاحبہ، جی، جی۔ مزہ آئی رہیا کونی سفر نا؟ بہت زیادہ مزہ آئی رہیا۔ بہت زیادہ؟ جی۔ پکی گل ہے؟ جی، جی۔ چلو جی، ہن اساں بس تھوڑا جہا سفر رہی گیا، تتا پانی پھر پہنچنے ہیں۔ الحمدللہ، پکی روڈا پر چڑھی آئے ہن۔ بڑی مشکلاں نے تو بعد پکی روڈ آئی ہے۔ جی، جی۔ یہ تو کسی نے جی۔ چلو، پھر بھی اس روڈا نالوں بہتر ہے۔ شکر الحمدللہ پہنچ آئے ہیں تتا پانی بازار، اور باقی تھوڑا جہا رہ گیا، اساں پہنچ رہے لیا تتا پانی۔ تکو رش۔ جی۔ تتا پانی بازار بھی کافی رش ہونا ہے۔ جی، اتھا بڑی آبادی ہے۔ جی، جی۔ اور اگے تکو ٹریفک بھی جام ہوئی۔ اساں رکنا پیسی ہن اتھے۔ جی۔ اتھے جناب زیادہ چلنے جی کیری ڈبے، تکو کیری ڈبے کتنے کھلتے ہوئے ہیں۔ کیری ڈبے تے جیپاں۔ جیپ ہے تکو نا۔ یہ مجھے لگنا کوئی اڈا وغیرہ ہے نا۔ جی، یہ اڈا ہے۔ ہاں، اس میں کھلتی ہے۔ یس، تتا پانی نا اڈا ہی ہے نا۔ فائنلی جناب، کافی سفر کرنے تو بعد پہنچے ہیں جی اساں تتا پانی۔ اے جناب جی تتا پانی نا پل ہے۔ اور بیگم صاحبہ، جی، جی۔ جی جو پانی نکلنا تتا، وہ جگہ ہے نیچے نے، ٹھیک ہے۔ اچھا، اچھا۔ اے اس سائیڈ پر ہے جساں اساں، ٹھیک ہے۔ اے ٹھنڈا پانی نے اور اے تتا پانی ہے۔ میں نا ٹائم نہ ضائع کراں، جلاں نیچے۔ چلو، جلاں؟ چلو، چلو۔ ماشاءاللہ، تکی سکنے ہو جناب، اساں پل نے نیچے جائی رہے ہیں اور بس خوش آمدید۔ خوش آمدید آخنے نا۔ جی۔ اے دیکھو، گرم پانی کے چشمے پر جانے کا راستہ۔ اتھا موٹر سائیکل اساں پارک کرنا ہے۔ آئی جو جلے ہیں ہن۔ اچھا جی جناب، اساں آئے آں نیچے، انتظار نیاں گھڑیاں ختم۔ ختم۔ اے جناب ماشاءاللہ پارک ہے جی، تتا پانی نی۔ جس طرح اساں نیچے، جی، جی۔ یہ روڈ تے نہیں جانی، یا یہ جانی ہے، یہ ماشاءاللہ۔ تو ڈھلنے آں پوڑیاں۔ واہ جی واہ۔ ہن جلنے آں۔ یہ نہ سمجھے تتا پانی ہے۔ لگے جلو، لگے جلو، لگے جلو، لگے جلو۔ دشوار راستے سے گزر کر ہم جا رہے ہیں تتا پانی دیکھنے کے لیے۔ آئی جو، آئی جو۔ ہاں جی۔ جی، جی۔ بے تاب ہو تکنے واسطے؟ جی، بہت زیادہ۔ جلے آخر کار۔ یہ جگہ تکنے والے اساں کتنے دوروں آئے تھی ہاں۔ جی۔ نال تساں کی دسنے آں۔ تساں آرام سکون نال بہی تے تکی رہے ہو اس لے۔ آئی جو، آئی جو، آئی جو، آئی جو۔ آرام نال، آرام۔ اوئے ہوئے، تکیا پانی دھواں۔ جی۔ پانی دھواں تکو۔ اوئے ہوئے ہوئے۔ فائنلی جناب پہنچی آئے آں۔ انسان؟ جی، جی۔ اچھا، اچھا۔ اے چشمہ نے۔ اتھوں پانی نکلنا، چیک کرو ہاں پانی۔ چیک کرو، چیک کرو نا۔ ہاتھ لائیں۔ کتنا سیک ہے؟ ادھر پانی تھے۔ ہاں؟ بہت زیادہ گرم ہے۔ چیک کرو نا۔ اتھے تے لوگ کنڈے بھی بہت پے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ گرمیاں وچ بھی اس طرح ہونا۔ کیا؟ گرمیاں وچ بھی تتا پانی ہونا۔ گرمیاں، سردیاں وچ پانی نکلنا، اساں دسنا بھلی گیا۔ اس لے سردی ہے نا، سردیاں چ تاں ابلا ابلا پانی نکلنا نے۔ جی۔ یقین منسو، یقین، یہ پانی کسے پر پے نا، ابلی تے بندے نا جسم جیہڑا پگھلی جائے۔ ویسے، جیہڑا یہ پانی ہے، یہ کتھوں اچھنا؟ زمین چ نکلنا، چشمہ نا ہے۔ یہ تے کوئی ارد گرد نا، یہ پھیرے آ، کہنے نے، پیڑ جا چاڑھیا نے پتھراں نا۔ سو یہ پانی اتھوں ابلنا۔ یہ چشمہ آیا۔ مطلب ہے کہ قدرتی اتھوں جیہڑا نا، یہ زمین ہے نا، زمین وچ ابلنا ابلنا پانی نکلنا۔ اور کافی بندے کول سنتے ہیں کہ اتھے شفا والا پانی۔ شفا بھی ہے یار۔ جی، جی، تو بندے پانی بھردے بھی کرنے نے، یہ شفا والا بھی پانی آیا۔ تکو نا۔ کیونکہ زمین چ پانی چ۔ تے نظر بھی آئی رہیا سی، ابلنا ابلنا سا پانی تکو۔ دھواں نکلی رہیا پانی چ۔ بہوں ہے نا گرم۔ جی۔ چلو جی، اساں نا ایکسپیریمنٹ کو، مشن سکسیسفل ہوئی گیا، ٹھیک ہے۔ تکو جناب، ٹورسٹ کتنے زیادہ آئے ہوئے نے اتھے۔ اج دن بھی سومار نا ہے، سو بہت زیادہ ٹورسٹ اتھے اچھنے۔ اے تکو۔ اچھا بیگم صاحبہ۔ جی، جی۔ اے نیچے ٹھڈا پانی نے، اے دریا گزرنا نے۔ تتے پانی ہے صرف اے چشمہ ہے خالی، باقی سارا ٹھڈا پانی ہے۔ تے یقین مسا جنہاں جنہاں راہ جانا نا، اوئے ہوئے ہوئے، دھواں ہی دھواں، دھواں ہی دھواں، تساں اگر نوٹ کری سکو۔ پھر ڈرون ڈالنے کی تیاری ہوئی رہی ہے۔ جی، میں ہاں ڈرون ڈالنے کو کلپ بنانے ہیں سوہنے جے۔ جی، جی۔ بھیناں بھراواں کی دسنے ہیں۔ جی، جی، ٹھیک ہے۔ جناب، ہن ڈرون ڈالنے ہیں بیگم صاحبہ۔ اے میں ڈالنا۔ واہ جی واہ، ڈرون ڈالنے ہیں، ڈرون نے کلپ تک۔ جناب، اساں جے ڈرون نے کلپ بنائے نا، تساں کی دساں، تساں تکو اور ہاں جی، بنی گئے ڈرون نے کلپ پھر؟ بنی گئے، بنی گئے، ماشاءاللہ۔ اچھا، دسو نا بھیناں بھراواں کی ڈرون پھر۔ میں ڈارنا، ڈرنے تساں آئے ہو۔ بس جی۔ ڈرون میں ڈاریا تے او ہو، لو، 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 ڈرون گیا، ڈرون کدھر نہیں جانا، مڑی سی تے کون ہتھاں وچ ہے۔ جی، تے پھر دسو نا بھیناں بھراواں کی یہ جے ڈرون نے کلپ ہے، ہن دسنے، ہن تک۔ ہاں، انشاءاللہ۔ تکو جناب، اتھا کشتی بھی ہے، ٹھیک ہے، کشتی بہی سکنے ہو۔ بہنا کشتی پر؟ نہیں، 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 بہت ڈر لگنا۔ ڈر لگنا؟ جی۔ چلو ہے، کوئی نہیں، انشاءاللہ۔ چلو، چلو۔ جگہ بہت زبردست ہے، ماشاءاللہ۔ ہن تتا پانی پارک چ اساں انجوائے کری رہے ہاں۔ دوئے میاں بیوی۔ بہت مزہ آیا۔ مزہ آئی رہیا؟ بہت زیادہ۔ چلو۔ واہ جی واہ، بہنے آں۔ اچھا جی جناب، ماشاءاللہ تتا پانی ہے جی اساں آئے ہاں۔ تتا پانی کیسا لگا؟ ماشاءاللہ بہت اچھا لگا۔ اچھا لگا؟ کیا چیز اچھی لگی ہے تتا پانی نی؟ اس نی خوبصورتی ماشاءاللہ اور گرم پانی۔ اچھا، یقین ہے انسان اسی کہ تتا پانی نہیں ہوئی سکنا، اے میں چیز نہ مننی۔ میں کہیا جلنے آں، چلو ٹرائی کروانے آں۔ یقین منسو، ابلنا ابلنا تتا پانی صحیح نکلنا ہوئے سردیاں گرمیاں چ۔ تے اساں نا پروگرام وی ہوئی گیا چینج، اے وی بس دسو نا بھیناں بھراواں کی۔ انہاں ہن واپس نہیں جانا۔ پلاک ہن جلنا سدھا ہجیرہ۔ ہجیرہ، ہجیرہ تو، ہجیرہ تو اگے وی انشاءاللہ جلساں۔ نہیں، اساں نا موڈ واپس نہیں دل کرنا جانے نا، کیونکہ کشمیر نی جگہ اتنی خوبصورت ہے کہ دل کرنا واپس نہ جاں کریں طرف، اگے نا سفر کراں۔ ساڑا موڈ چینج ہویا، ساڑا سامان وغیرہ سارا موجود ہے، اساں اتھوں اگے جلنے آں۔ شاید تساں کی نیکسٹ جیڑے ولاگ وچ اساں برف وی دساں انشاءاللہ۔ برف باری ہوئی رہی ہے، اساں پتہ انہاں علاقیاں چ، تے تولی پیر، بنجوسہ، گنگا چوٹی، انہاں سائیڈ اساں موڈ چینج ہویا کہ اساں جلاں۔ سو میں نہ دیر نہ کراں، ہن نکلاں۔ جی، کافی ٹائم ہوئی گیا، ہن نکلنا چاہیے۔ نکلنا چاہیے نا، جی۔ نکلنے آں، جلنے آں ہن۔ تے نیکسٹ جیڑا ولاگ ہوسی، او بڑا مزے نا ہوسی۔ اللہ حافظ، بائے بائے، گڈ لک۔